ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ سېكرېتارى چىن چۈەنگونىڭ چاغاندا شەرقىي تۈركىستاندىكى مىللەتلەرنىڭ ئۆزئارا يۇغۇرۇلۇپ كېتىشى ۋە رايوندا ئاتالمىش جۇڭخۇا مەدەنىيىتىنى بېيىتىش تۈرىنى ئالاھىدە تەكىتلىشى دىققەت قوزغىدى. خىتايچە تەڭرىتاغ تورىدا تارقالغان خەۋەردىن مەلۇم بولۇشىچە، چىن چۈەنگو 18-فېۋرال كۈنى ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ كېڭەيتىلگەن يىغىنىنى چاقىرىپ، ئۇيغۇر ئېلىنىڭ بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىنى ئورۇنلاشتۇرغان. ئۇ شۇ كۈندىكى سۆزىدە مىللەتلەرنىڭ ئۆزئارا يۇغۇرۇلۇشى ۋە ئاتالمىش شىنجاڭنىڭ مەدەنىيىتىنى بېيىتىش تۈرىنى كۈچەيتىپ يولغا قويۇشىنى ئالاھىدە تەكىتلىگەن. چەت ئەللەردىكى كۆزەتكۈچىلەر خىتاي دائىرىلىرىنىڭ بۇ پىلانىنى ئوچۇق-ئاشكارا مەدەنىيەت قىرغىنچىلىقى يۈرگۈزۈش ھەمدە ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىپ يوقىتىش ئۇرۇنۇشىدۇر دەپ قارىماقتا. چىن چۈەنگو شۇ كۈندىكى يىغىندا مۇنۇلارنى تەكىتلىگەن: مىللەتلەر ئىتتىپاقلىشىپ بىر ئائىلە كىشىلىرىدەك بولۇشى، ھەرقايسى مىللەتلەرنىڭ ئۆزئارا ئارىلىشىشى ۋە يۇغۇرۇلۇشىنى يەنىمۇ كۈچەيتىش كېرەك. جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى تۇرغۇزۇش، مەدەنىيەت ئارقىلىق شىنجاڭنى بېيىتىش تۈرىنى كۈچەيتىپ يولغا قويۇش كېرەك. دىننى سوتسىيالىستىك جەمئىيەتكە ماسلاشتۇرۇشقا پائال يېتەكلەش كېرەك. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رائاب خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىلىش لاگېرلىرىدا كەڭ كۆلەملىك ۋە سىستېمىلىق كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنىڭ يۈز بەرگەنلىكىنى ئاگاھلاندۇرۇپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى دەرھال رايونغا تەكشۈرگۈچى ئەۋەتىشنى تەلەپ قىلىدۇ. پۇل مۇئامىلە ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، رائاب بۈگۈن، يەنى 22-فېۋرال، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە نۇتۇق سۆزلەپ، خىتاي، بىرما، بېلاروسىيە ۋە روسىيەدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھەل قىلىشنى تەلەپ قىلىدۇ. بولۇپمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارىنىڭ خىتاينىڭ تۇتۇپ تۇرۇش لاگېرلىرىغا قارىتا تەكشۈرۈشنى باشلىشى كېرەكلىكىنى تەكىتلەيدۇ. خەۋەردە مۇنداق دېيىلگەن: رائاب ئۇيغۇر دىيارىدىكى ۋەزىيەتنىڭ قوبۇل قىلىشقا بولىدىغان چەكتىن ئېشىپ كەتكەنلىكىنى، قىيىن-قىستاق، مەجبۇرىي ئەمگەك ۋە مەجبۇرىي تۇغماسلىق قاتارلىق نۇرغۇن قىلمىشلارنى ئۆز ئىچىگە ئالغان ئېغىر ۋە سىستېمىلىق كىشىلىك ھوقۇقى دەپسەندىچىلىكىنىڭ يۈز بېرىۋاتقانلىقىنى ئېيتىدۇ. ھىمالايا تېغىدىكى چېگرا ماجىراسى يۈز بەرگەن لاداخ رايونىدىكى خىتاي ۋە ھىندىستان ئەسكەرلىرىنىڭ چېكىنىش مۇساپىسى ئاخىرلاشقان. ھىندىستان ۋاقىت گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ھىندىستان ۋە خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ بىرلەشمە باياناتىدا ئىككى تەرەپنىڭ ھەربىي قىسىملىرىنىڭ پانگوگ كۆلىدىن چېكىنىشى ئوڭۇشلۇق تاماملانغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. باياناتتا بۇ ھەرىكەت باشقا تالاش-تارتىشلارنى ھەل قىلىشتىكى مۇھىم قەدەم دەپ تەسۋىرلەندى. تەرەپلەرنىڭ ئالاقە ۋە دىئالوگنى ساقلاپ قېلىش، ۋەزىيەتنى مۇقىملاشتۇرۇش ۋە ئۆزئارا قوبۇل قىلىشقا بولىدىغان باشقا مەسىلىلەرنى ھەل قىلىشقا قوشۇلغانلىقى كۆرسىتىلدى. ئامېرىكىنىڭ قولغا ئېلىنغان پۇقرالىرى ئۈچۈن شىۋېتسارىيە ئارقىلىق ئىران بىلەن ئالاقىلاشقانلىقىنى بىلدۈردى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جەكى سۇللىۋان ئىراندا قامالغان ئامېرىكىلىقلارنى قۇتقۇزۇش توغرىسىدا تېھران بىلەن ئالاقىلىشىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى يەنە ئۆزلىرىنىڭ ئىراننىڭ يادرو قورالىغا ئېرىشىشىنىڭ ئالدىنى ئېلىش قارارىدا چىڭ تۇرىدىغانلىقىنى قوشۇپ قويدى. بايدېن ھۆكۈمىتى ئىران بىلەن يادرو كېلىشىمىنىڭ قايتىدىن يولغا قويۇلۇشى ئۈچۈن سۆھبەت باشلاشقا تەييار ئىكەنلىكىنى ئېلان قىلدى. رۇسىيەدە ئۆكتىچى ناۋالنىيغا بېرىلغان قاماق جازاسى نارازىلىق ئەرزى سوت تەرىپىدىن تەستىقلاندى. ئالدىنقى ئايدا گېرمانىيەدىن رۇسىيەگە قايتىپ كەلگەن ناۋالنىي شەرتلىك قويۇپ بېرىش شەرتىگە خىلاپلىق قىلغانلىقى ئۈچۈن تۈرمىگە تاشلانغان. رۇسىيەنىڭ پايتەختى موسكۋادا نارازىلىق ئەرزى سوتى كرېمل سارىيىنىڭ رەقىبى ئالېكسېي ناۋالنىيغا 2-فېۋرال بېرىلگەن قاماق جازاسىنى ساقلاپ قالدى. شۇنىڭ بىلەن بىرگە، ناۋالنىينىڭ نەزەربەند قىلىنغان ۋاقتىنى ئويلىشىپ، نارازىلىق ئەرزى سوتى ئۇنىڭ جازا مۇددىتىنى 2 يىل 8 ئايغا قىسقارتقان. بۇنىڭغا قارىتا، ياۋروپا ئىتتىپاقى رۇسىيەگە قاراتقان جازاسىنى كېڭەيتىشكە تەييارلىق قىلماقتا.